اس بچے کے لیے جس کو نیند نہ آوے، آیات ذیل لکھ کر اس کے گلے میں لٹکائیں۔ بسم اللہ الرحمن الرحیم، وصلی اللہ علی سیدنا محمد وعلی آلہ وصحبہ وسلم تسلیما کثیرا۔ وتحسبهم ایقاظا وهم رقود فضربنا على آذانهم في الكهف سنين عددا يومئذ يتبعون الداعي لا عوج له وخشعت الأصوات للرحمن فلا تسمع إلا همسا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أعوذ بكلمات الله التامات من شر ما خلق ومن كل عفريت ومن شر الجن والإنس ومن همزات الشياطين ومن عين الحاسدين وصلى الله على سيدنا محمد وآلہ وصحبہ وسلم تسلیما کثیرا۔